السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. والله أنزل من السماء ماء فأحيا به الأرض بعد موتها إن في ذلك لآية لقوم يسمعون. وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. ومن ثمرات النخيل والأعناب تتخذون منه سكرا ورزقا حسنا إن في ذلك لآية لقوم يعقلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شہنازیں مات ءُ گوھار ءُ چک ءُ اولاد۔ اللہ ءِ نعمتاں مستریں نعمت اللہ ءِ کلام اِنت کہ نازلی فرمائینتا ءُ ہمشی برکت ءَ شما اے دنیا ءِ تہا ہما راہانی روگ ءَ سوبمند بیت کہ آ راہ شمارا جنت ءَ برنت ءُ سر کننت۔ بلے دنیا ءِ تہا اے دگہ ہرچی کہ ہستاں، اے ہم اللہ ءِ نعمت۔ اشاں ہم اللہ رب العزت ءَ پہ شمئے نفع ءِ خاطر ءَ جوڑ کرتا۔ اے ہم پہ شما کار کننت۔ واللہ انزل من السماء ماء۔ اللہ ءِ ذات انت مہربانیں کہ ہمائی پہ شما ایر گہتہ چہ آسمان ءَ آپ۔ اے یک۔ پدا اے آپ چے کن؟ فاحیا به الارض بعد موتها۔ پہ ہمے آپ ءِ ذریعہ ءُ سبب ءَ اللہ رب العزت اے مرتگیں زمین ءَ پدا زندگ کن۔ ہمے ویرانگیں زمین ءَ پدا آباد ءُ شاداب کن۔ بعد موتها، یعنی ہمدا کہ زمین ویران بوتا ءُ ہشکیں سیاہ ڈنی کپتا، ہچ بوچکے جاہ نیت کہ امید ببی کہ ادا یک چیزے رستا ءُ چیزے ہا۔ بلے ہور کہ گوارینیت اللہ رب العزت، پدا ہمے آپاں زوریت اللہ ءُ چہ ہمے زمین ءَ پہ شما زندگی پیدا کت۔ چیا کہ زمین وت زندگ بی چہ وتی موت ءَ ورا۔ ان فی ذلک لآیۃ لقوم یسمعون۔ ہما قوم کہ حق ءُ حقیقت ءَ گوش دارنت، اے پیمیں خبر ءُ حکم ءُ آیت کہ کاینت، پر آیاں نشانی ہست، آیانی عبرت حاصل کنگی۔ یعنی کہ عقلی ءُ گوشے ءُ ہوشے ہست۔ وان لکم فی الانعام لعبرۃ۔ او بنی آدم، اے دلوت ءُ رہندہ بلاہ بلاہیں جانور، اے ہشتر، اے گوک، اے پس، اے حیواناتانی تہا پہ شما عبرت ءِ یک بلاہیں چیزے ایر۔ عبرت، پنت ءُ نصیحت حاصل کنگ، حیران ءُ ہبکہ بوگ ءَ۔ چہ نظامے، چہ قانونے۔ نسقیکم مما فی بطونہ، چہ ہما چیزاں کہ ہمے حیوان ءُ دلوت ءِ لاپ ءِ تہا انت، چہ ہمشاں ما شمارا نوشائینیں۔ وشتامیں چیزے۔ ءُ آ چیز ہمے حیوان ءِ لاپ ءِ تہا انت، لاپ ءِ تہ ءَ کجام جاہ؟ من بین فرث و دم۔ ہمے حیوان ءِ ہمے جاگہ کہ آئی گندگی جسم ءِ چہ ہمے راہ در کاینت ءُ خون، یک راہے خونیگی، یکے ہمے پلیتی ءُ گندگیانی درآیگ ءِ راہ ءُ جاہ انت۔ ہمشانی شونگ ءُ درمیانا اللہ رب العزت پہ شما در کنت لبنا خالصا، ساپ ءُ سلہیں شیر۔ ءُ آ ساپ ءُ سلہیں شیر پدا چونیں؟ سائغا للشاربین۔ وروکانی خاطرا بہترین تامے و لذتے ہست۔ اے ہم اللہ یک نعمتے و عبرتے پہ شما۔ یک حیوانی وجود تہا کہ ہمے کاہکا وارت، ہمے ڈنا انگو انگو لٹکے و بوچے، پہ شما وشتامیں شیر کار۔ عبرتی خبرے نہیں وہ بریان۔ کارخانہ ہمودو پہ شما جوڑ کرتا کہ ہزار و یک کاران و رند ابید اے حیوان شمارا یک وشیں تامداریں پوریں یک وردنے و روزی دیگا۔ و دگہ یک نشانی اللہ قدرتانی عجائب، ثمرات النخیل والاعناب، مچ و ہنگورانی ثمرہ۔ ہما فصل و نیوگی کہ چہ مچا گرے، چہ ہنگورا گرے، چہ ہمشاں اللہ رب العزت ہم پہ شما رزق و روزی جوڑ کرتا کہ شہ بازینی چونی کن، تتخذون منه سکرا، شما انسان چہ ہمے ہرماگ و چہ ہمے ہنگورا نشئی چیز ہم جوڑ کنے۔ ورزقا حسنا، شریں روزی ہم جوڑ کنے۔ آ نشئی چیز کہ اللہ حرام کرتا، اللہ داتگیں رزق و روزی بے برکتی سبب جوڑ بی۔ بلے رزق حسن، شریں رزق و روزی ہمشی کار جائزیں پیمی کرم و جاگہ کن و چیر دے و ایر کن پہ ہنونا و پہ بانداتا و پہ دگران و پہ وتا۔ اے اللہ جوڑ کرتگیں چیزاں کہ پہ شما جوڑ کرتگاں و بنی آدم عبرت سامان، شکر و منت اسباب و اوزار۔ ان فی ذلک لآیۃ لقوم یعقلون۔ آ قوم و راجانا کہ عقلے ہا، دانائی و بصیرتے ہستش، گڑا اے پیمیں چیز پر آیاں آیانی عقل آگاہ۔ ہاں بنی آدم، چے تو و چے تئی لڈ و بار۔ ادا بچار کہ اے کل نعمتانا اللہ رب العزت پر تو پچے نظمے و پچے ترتیب و طریقے جوڑ کرتا و تئی اختیار داتگا۔ و ہر سال فصل تہا ہم مچ و درچ و انار و انگور اللہ حکم اوستی انت، محتاج انت۔ اللہ ہور و گوات و موسم اگر مبا، چہ ہچ چیز انسان را ہچ چیز نہ۔ بلے اگر اللہ رب العزت حکم و مہربانیانی مطابق ہر یک چیزی وتی فصل نیوگا کہ دا انسان وارت و لہتے وارت و خرابیں اش کنت و خرابش وا، چونکہ شرابیں و لہتے شریں چیز و شریں پیم و سلکیں و سامانی وارت۔ باید کہ انسان عقل کہ بی، گڑا عقل تہا آ فیصلہ کن کہ شریں بزوری تو گندگی نہ بی۔ وصلی اللہ علی نبینا محمد۔